فما قصيدة جديدة هي ما زالت ما ظهرتش ياسر، تقول ثم مرأة، ثم مرأة تعمر الرجل داره، وثم مرأة في الدار غير خسارة، ثم مرأة تعمر الرجل داره، وثم مرأة في الدار غير أمارة، ثم اللي جاب هناته مرأة وقته تهنيه طول حياته، عرقوبها بالخير من اللي جاته كل يوم لنها جاية بشارة، وثم اللي جاب معرف جانك باته خفيف رقها وما جت حتى بارة، ثم مرأة دكدوكة تبان شارها حتى بدت معروكة، رزين عقلها واعصابها ممسوكة العيب جايها وترجع ببصارة، وثم مرأة للعيب توقف شوكة ومليعة الجيران جار وجارة، ثم مرأة تحفونة الراجل احضر وغاب ديما تصونة، تقدر وتتحشم تشوف عيونه وهو دارها صندوق فيها سرارة، وثم اللي بها عشت مغبونة من يوم جاتا من كدا ومرارة، ثم مرأة مجملها اللي يشوفها بلا عرف يرتاح لها، جمال روحها يسحر اللي قبلها زين وعقل ومشرها ومسرارة، وثم مرأة قدام ما توصلها اطلب الله لا تصير لك غبارة، ثم مرأة عجبتهم الجماعة هذه، ثم مرأة مجملها اللي يشوفها بلا عرف يرتاح لها، جمال روحها يسحر اللي قبلها زين وعقل ومشرها ومسرارة، وثم مرأة قدام ما توصلها اطلب الله لا تصير لك غبارة، ثم مرأة مبهاها يخلف على اللي جابها ورباها، لين وحذاقة وتربية ونزاهة في صباحها تسقام كل شوارة، وثم مرأة القول من حذاها هز البحر واكبس على أشكاره، ثم المرأة اللي تشدك كان فيك حتى الوقصات تقدك، تردك على فعل المعاصي تصدك وتوجهك وين العمل خيارة، وثم مرة تلقاك قطع بدك ويتبعثر المليم في مشواره، ثم مرة معقولة على دارها وصغارها مسؤولة، لا هي بدوة فرغة مشغولة ولا تحب قلة خير لا مشرارة، وثم اللي ديما ابوابها مقفولة وهي هاملة ما بين جارة وجارة، ثم مرة تربيهم وعلى كل حاجة باهية توريهم، يجوا ذرها صلاة النبي عليهم متربيين ويقروا بالشطارة، وثم اللي ما تحوم خلاص عليهم صعاليك يبدو في الطريق سكارة، ثم مرة تعلمهم وبكل حاجة باهية تعلمهم، منها قروا قدام معلمهم وهي علمها مش بالقلم وحبارة، وثم اللي حتى كبادها تعدمهم بلا خص كان كانت مرة ثرثارة. مبيخ الكلام يتمه، وما هي المرأة أخته وحبيبته وأمه، الجانب السلبي ما بغيت نغمه، حبيت كل راجل نجسها وتارة، واما المليحة بطبعها تسمى مصدر الهامة ومحنته واشعاره، وهذه مرة تعمر الراجل داره، والاخرى مرة في الدار غير أمارة. عمر يحب يشبكني مع الشبيبة بحال، لكن ما يسالش، هم طالبينها نقولوا لهم القصيدة. قال لك فما مشت اجيال وجت اجيال ودار الحال اليوم صرنا في جيل الجيل، مشت اجيال الفزاعين النغارين اللي تلقاهم وقت الغصرات، وجانا جيل المصبوغين المدهونين اولادهم وتقول بنات، ومشت اجيال الفراسين وسباقين ومبداهم شده وثبات، وجي جيل يكحل في العين وفيهم لين الخو ولا يشبه الاخوات. انت جدودك كانوا كسحين وقتالين. عدوهم لا يهنى لا يبات، وانت لا ملة لا دين ولا كميتين، وعايش على يا بابا هات. جدودك ما لبسوش تجين ولا تلوين ولا عرفوا كرام وصبغات، وانت حاسب روحك وين انت صفرين والمبدا من اصلا مات. جدودك كانوا صبارين بلا شعوين يصيبوا بالمثني نهارات، وانت كي تجوع سبعتين تظل اتنين وتعمل على العيلة هدات. وجدك ما هو كان حنين وعنده عين من الحن تصب الدمعات، وانت يا مدعي الوالدين تسب الدين تسب وتقبل في السبات. الحصل جيل 21 هذا جيل هبال، ما عنده حال يمكيج ويدير الرمال، مشت جيال وجت جيال ودار الحال، اليوم صرنا في جيل جال. شكرا.